أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. معزز والدین، عزیز طلباء اور طالبات اور دیگر سامعین واجب الاحترام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، سورۃ النور سبقاً شروع کی ہوئی ہے ہم نے، 7 رکوع ہم نے مکمل پڑھ لیے ہیں۔ اب ہم سورۃ النور رکوع نمبر 8 شروع کر رہے ہیں۔ آئیے آپ بھی میرے ساتھ اس کو پڑھنے میں شامل ہو جائیں۔ یہاں سے سورۃ النور کا رکوع نمبر 8 شروع ہو رہا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا لیستأذنکم الذین لیستأذنکم الذین لیستأذنکم الذین ملکت ایمانکم والذین
لم یبلغ الحلم، لم یبلغ الحلم منکم، یبلغ الحلم منکم ثلاث مرات، ثلاث مرات، مرات وقف کی حالت میں مرات پڑھا جائے گا. من قبل، من قبل صلاة الفجر، صلاة الفجر وحین، وحین تضعون ثيابكم، تضعون، تضعون وحین تضعون، تا زبر تا، ضاد زبر ضا، تضعون ثيابكم من الظهيرة، من الظهيرة، ثيابكم من الظهيرة ومن بعد، ومن بعد صلاة العشاء، ومن بعد صلاة العشاء، وقف کی حالت میں صلاة العشاء پڑھا جائے گا. ثلاث، ثلاث عورات لکم، عورات لکم لیس علیکم، لیس علیکم ولا علیہم، ولا علیہم جناح بعدہن، جناح غنہ کر کے پڑھیں گے، جناح بعدہن، وقف کی حالت میں بعدہن پڑھا جائے گا. بعدہن طوافون، طوافون، واو زبر تو، واو الف زبر وا، طوافون علیکم بعدکم، علیکم بعدکم علی بعض، علی بعض بعضکم علی بعض، وقف کی حالت میں علی بعض پڑھا جائے گا. کذالک، کذالک یبین اللہ لکم الآیات،
یبین اللہ لکم یبین اللہ لکم الآیات لکم الآیات، وقت کی حالت میں آیات پڑھا جائے گا. واللہ علیم حکیم، واللہ علیم حکیم. وَإِذَا بَلَغَ الْأَطْفَالُ وَإِذَا بَلَغَ الْأَطْفَالُ مِنْكُمُ الْحُلُمَ فَلْيَسْتَأْذِنُوا كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ، جھٹکا دے کر پڑھیں گے یہاں پر كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ، كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آیاتہ، وقت کی حالت میں آیاتہ پڑھا جائے گا. واللہ علیم حکیم، واللہ علیم حکیم. والقواعد من النساء، یہاں پر من النساء کی، یہاں پر جو حمزہ کے نیچے زیر ہے اس کو لام مشدد کے ساتھ ملا کر پڑھیں گے. یہ اس صفحے پر جو لام مشدد ہے اس کے ساتھ ملایا جائے گا اس حمزہ کو. والقواعد من النساء اللاتي من النساء اللاتي لا يرجون نكاحا فليس عليهن جناح أن يضعن ثيابهن غير متبرجات بزينة غير متبرجات بزينة
बिज़ीनातिन, वक्फ की हालत में बिज़ीना पढ़ा जाएगा। व अन यस्तअफिफना, व अन यस्तअफिफना, यस्तअफिफना खैरुल्लहुन्ना, खैरुल्लहुन्ना वल्लाहु समीउन अलीम, वल्लाहु समीउन अलीम। सामीन मोहतरम, सूरतुन नूर, रुकू नंबर 8 बड़ा रुकू है। इसको हम 2 हिस्सों में पढ़ेंगे। पहला हिस्सा सूरतुन नूर के रुकू नंबर 8 का यहां तक पढ़ा है हमने। दूसरा हिस्सा इंशाअल्लाह हम अगले सबक में मुकम्मल करेंगे। अल्लाह हमें अमल की तौफीक अता फरमाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम, ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदन लिलमुत्तक़ीन الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون